رحمن رحمن ساعدني يا رحمن. nama Muhammad Bilal. محمد بلال نوم دی. Aw. کوم ځای اوسېدونکی؟ Mandan. بردان. Aw. د پلار نوم دې څه دی؟ Nama piala Abito. عابدو. Aw. کله راغلی؟ Da paun abal paun mane. کراچۍ ته؟ Yer gari ki Karachi ta. یوازې راغلی؟ Yawaji. صحیح ده. Wahat berai. Ada ke paisi sinjir ke gala. Tamadini janana bishartate ya nabi shaitata ya tamadini ta. Laka tahu salim. تلاوتك. Kun darma malang pati siya, ha? Kana damga rema. Rema. Sarasi nila. Tirawat sarasi. Aza surah al-Baqarah. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين آمنوا قلنا وعليه في تلاوة الذين ربنا لك الحمد الحمد لله رب الذين آمنوا كلنا وعليه تسليما أو كلنا وعليه في غنبرنا سلام على الذين آمنوا الذين